السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ ولقد خلقناکم ثم صورناکم ثم قلنا للملائکة اسجدوا لآدم فسجدوا الا ابلیس لم یکن من الساجدین۔ قال ما منعک الا تسجد اذ امرتک؟ قال انا خیر منہ خلقتنی من نار وخلقتہ من طین۔ قال اهبط منها فما يكون لك أن تتكبر فيها فاخرج إنك من الصاغرين۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ میر و منگہیں بیل و برات و بچ و براہندگاں، انسان وت و اللہ ءِ گنجیں نعمتاں، اللہ رب العزت انسان ءَ را یک پہ یک ءَ وتی فضل و مہربانیانی ندارہ ءَ پیش داریت و اول چہ ادا بنگیجی، ولقد خلقناکم، آ کہ ولقد مکناکم فی الارض وجعلنا لکم فیہا معایش، آئی رند نوں شما وت کئے؟ اے بچار او بنی آدم، کہ ترا یک نامی، تواری، مقامی، حیثیتی، طاقتی، اختیاری ہا۔ نوں تو وت چے یے و تو وت کئے؟ ولقد خلقناکم، اللہ فرمانے کہ من اوں تئی خالق و جوڑ کنوک۔ تو نبوتگے چیزے۔ سورہ دہر ءِ تہا ما شما ونت، هل أتى على الإنسان حين من الدهر لم يكن شيئا مذكورا۔ ولقد خلقناکم، شمارا اللہ فرمانے کہ منی جند ءِ ذات ءَ پیدا کرتا، وتی پسند ءَ، وتی مرضی ءَ، یعنی تئے انسان کہ پہ وت انقدریں بلاہیں مقام و حیثیت ءِ واہندے، ترا اللہ ءَ اے جست نہ کرتا کہ تئی گوشاں کجا بر بکناں، کجام جاگہ ترا پونز بر کناں، تئی دست پاداں چونیں بکناں۔ نہ، تمام کار وتی پیم۔ تو یک مشینے ئے اللہ ءَ جوڑ کرتے۔ نوں ترا اے اختیار نہیں کہ منی اے دوئیں چم دیما ایں، پرچا؟ پرچا پشتا نہ؟ پرچا سر ءِ توکا نہ؟ ادا بچار کہ ولقد خلقناکم ثم صورناکم، پدا اے شمئے شکل و صورت اللہ فرمانے کہ من گیشینت۔ اے انسانی نسلانی تہا برو بچار، قسمہ قسمیں سیاہ، قسمہ قسمیں اسپیت، قسمہ قسمیں سہر، قسمہ قسمیں زرد، قسمہ قسمیں گندمی، ہر یکی رنگ چہ دومی مختلف۔ ثم صورناکم، فرمانے کہ اے شمارا رنگ و صورت ہم من دات، پیدا کرت، پیدا کنگا و رند اعضا و جوارح گیشینتا، رنگ و ڈنگ گیشینتا، حتی کہ ہما چہرہ وتی پوست جند رنگ ہم گیشینت کہ اے کل حسنی چیزے کہ انسان را کششے کہ اللہ داتا، اے انسان پوست تہا ہے۔ و احساس و شعور ہم انسان پوست تہا ہے۔ یک نظامے، ہزاراں مشین یک انسانی وجود تہا کارایاں اللہ جوڑ کرتگیں کہ آیانی حقیقتی حساب بغیر اللہ ذات دگہ کس نہ۔ نو فرمانے کہ شمارا پیدا کرت، پدا شمارا رنگ و ڈنگ دا، پدا قلنا للملائکة اسجدوا۔ پدا ما فرشتیانا چہ اے کارانی پورا بوگا و رند حکم دات کہ اسجدوا لآدم، او فرشتیاں، آدما سجدہ بکنے۔ سجدہ ای کہ شمئے کستری و آئی مستری ءَ پیش بداری۔ سجدہ ای کہ اے پیش بداری کہ شما آدم علیہ الصلوۃ والسلام ءِ کہدائی و کماشی قبول کرتہ۔ آدم علیہ السلام ءَ را شمئے سجدہ کنگ پہ اے خاطر نہ کہ واجہ آدم تئی مہربانی بی، مارا بے حال مکن، اے خاطر نہ۔ کل نظم و نظام و خلق و مخلوق و رزق و روزی و زندگی و زندگی تمام مقصدانی حاصل کنگ او اللہ مہربانی ہے۔ بلے اول شما بوتگے، نو آدم۔ ثم قلنا للملائكة اسجدوا لآدم۔ چہ شمئے پیدا کنگ و پورا کنگ و رنگ و ڈنگ ءِ تہا آرگ و توام بوگا رند، نوں ما فرشتیانا حکم دا کہ آدم ءَ سجدہ بکن۔ حکم کہ آدمی سجدہ رسیت، یک فرشتہ یہ ہم نگو کہ پرچہ۔ فسجدوا۔ اللہ مخلوق مہربانیں فرمان بریں، اسجدوا فسجدوا۔ انچو کہ اللہ حکم دا، فور آ ہم سر پہ سجدہ بوت۔ الا ابلیس، بلے دگہ یک مخلوقے ہمے کش و ہمے ریزگ و ہمے جاگہ ہست و موجود ات و گون ات، آئی سجدہ نہ کو۔ آ مخلوق نام ات ابلیس۔ آ حیران بوت، دلپٹ بوت، اے چہ کارے؟ من و شرترے، آدم چی؟ سیدنا آدم علیہ الصلوۃ والسلام بابت ارا حسد دگی۔ لم یکن من الساجدین۔ آ سجدہ کنوکانی رما و رمبا گون نبو۔ قال ما منعك ألا تسجد إذ أمرتك۔ اللہ کہ علام الغیوب و ستار العیوب، حقائقانی زانوک، گڑا اللہ رب العزت چہ شیطان جند زبانا اے دگہ مخلوقات را گوشدارائینگ لوٹت کہ من آدم ءَ پرچہ سجدہ نہ کو؟ ما منعك ألا تسجد، چی چیزی ءَ ترا منع کو چہ اے خبرہ کہ تو آدم علیہ السلام ءَ را سجدہ مکن؟ سجدہ کنگ ءَ ترا چی چیزی ءَ نشت؟ جواب دا، أنا خير منه، من وت چہ آئی شرترین اوں۔ پہ مخلوق و خلقت جہت و اعتبارا من چہ آئی شرترین مخلوقے اوں۔ اللہ ذات انکاری نہ کو، اللہ حکمی پروشتی بس۔ اے منتی کہ من اللہ مخلوق، چی گوشی؟ خلقتنی من نار۔ تو من پیدا کرتا یا اللہ۔ تو من پیدا کرتا، بلے تو من پیدا کرتا چہ آسا، و خلقته من طین، و آدم تو پیدا کرتا چہ ہاکا۔ گڑا آس و چشیں چیزے نہ کہ ہاکے دیما سر پہ سجدہ برو۔ من پمشا آدم سجدہ نہ کناں۔ و چہ مخلوقات اللہ طلب، اللہ حکم و خبر زورگی۔ ہنچو کہ آدم اللہ مخلوق، ہنچو تو اللہ مخلوق۔ ہنچو کہ تئی پیدا کنگ تہا اللہ رب العزت ایوک و تنہا وتی ارادہ و مرضی واہند و مالک بوتا، حضرت آدم علیہ السلام گا ہم ہمیں پہ۔ گڑا ترا اے حق و نہ رسی کہ تو خدا حکمہ پروشے، پہ اے ضد و حسدی کہ نوں چد و بعد اے کائنات تہا کہ آدم کیتے، اے بیت علاقہ و ملک و انسانیت و اے کلیں کائنات واجکار۔ ہمشہ من نہ من۔ اے حسد و کینگی کہ آدم علیہ السلام دل تہا شیطانا چہ ہمدا جاہ دات، ہمائیں کہ آئی ہمراہ انت تا کہ قیامت روچ۔ و شیطان دگہ چے کا، دگہ چے گوشت، آ قرآن کریم تہا باز جاہ بیان با و دیمتر آیتانی تہا اللہ رب العزت ای خبران گیشتریں، گیشناکتریں وڑے ارشاد فرمائنی و پہ بنی آدم و بنی نوع انسان پنت و نصیحت کہ او انسان، بچار، بچار کہ دشمن تئی ہمائیں و آ دشمن چالاکیں و بلدیں دشمنے، چو مبی کہ ترا چہ اصل منزل ء تئی ء بے بہر بکن۔ گیشتریں گپ دیمتری آیتانی تہا۔ اللہ رب العزت کوتاہیاں درگوز کنات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔